اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. ٹاٹھو بچو السلام علیکم. مے چھو امید کہ تہی اسو پنن گرن اندر ٹھیک پٹ. سون یہ سورمی چھو موسم موضوع چھو سو چھو یاسمین جانن خواب. اس پوری یت من کہ اخ کور چھ آسان تس چھ آسان ناو یاسمین جان. یس سورمی جمس چھ آسان پران تمس چھ آسان کرکٹ گندنک سخ شوق مگر یمس چھ نوان موقع گندنس کہین. پتہ چھ یہ اک دو خوابس من کرکٹ گندن خاطر زونس پٹ گسان تو تیت چھ یہ کرکٹ گندان. تو آز کرو اس یم لیسنک لا آخری حص. بس کور وڈو تو وز زون پیٹ. یاسمین جان بیٹ تات ایر بسس مز جس یم اس پن ابو جی ان اسس ایمس تس مز بیچ یم سن ویست بی یم سن ممی تی. تو یم بیٹ تات بس مز تو بس وز زون پیٹ. اکس بٹس مادانس مز بنوک پچ. اک بوڑ مادان اس تس مز بنوک پچ یعنی کہ میچ گندنک مادان. میچ گو شروع ات اس نہ کہیں تھوت. یت مادانس مز اس نہ یمن کہیں قسمک رکاوٹ. موسم اس خوشونی موسم تہ اس سٹھا اصل خوشگوار. پلیئر اس کرک دیوان. ہاؤ از اٹ یم پلیئر یم گندن ول اس کھلاڑی یم اس تم اس بڑ بڑ کرک دیوان. ہاؤ اٹ از چوکا چھکا تہ لج سک دو وس درس چوکا چھکا تہ لج سک جوش سان اس یم گندان. ارشما ہمائرا آس کمہ اس کمینٹری ونان. ارشما تو ہمائرا یم بہ میچچ کمینٹری ونان. مزی مزی اس ابو جی اس تہ موبائل فونس پٹھ میچک حال بوزناواں. مز مز اس یم یاسمین جان اس ابو جی اس تہ فونس پٹھ میچک حال ونان. یاسمین جان ٹیم اس زینس تیار. اس یاسمین جان اس ٹیم اس یہ اس زینس تیار. ابو جی ونن یاسمین جان ماج صبح 8 بجے آئے شروع ہوت سکول کن سکھن. یاسمین جان وی شنگ تھی. اس ابو جی یعنی یاسمین جان مول اس تم ون یاسمین جان ماج صبح 8 ہسا بجے آئے شر سکولس کن سکھران. سکول گھنٹ تیاری کران مگر اس یاسمین جان یہ وی شنگ تھی. ماج کور یاسمین جانس آلو تو تم سات کور پت ماج یاسمین جانس آلو کوری سکول گیسی ژیر. کوری سکول گیسی ژیر رضائے تجنس. یہ رضائے تجنس تو یاسمین جان مصرو اس دسن کن کریک کیاز یہ خوابس مز گم کت زونس پہ میچ گند. یل یمس ماج تجی رضائے تھوت تو یم دس بڑ کریک. ممی اس زیون میچ. مین ممی ماج ونن اس ہسا زیون یہ میچ. ممی دپنس لگے بلائے وت سکول گیسی ژیر. ممی ونس بہ لگے چان بلائے وت جلدی تو سکول گس کیاز سکول گیسی پت ژیر. یاسمین جان سارسی دہس اور نہ یور تو دھیان. اس یاسمین جان سارسی دہس پریشان تو بی مایوس یہ سپدی سون یہ سبق کمپلیٹ تو یمک سوال جواب انشاء اللہ کرو اس صبح. اللہ حافظ.